لي مرادي دفكنا الخطيرة غير الجزائر التوكدوث هاد الخطيرة غير الجزائر سين ووالين يوحنا النادي لين تمسير ديك غارفازن نغتزور ديث من دوث لا كونستيتوشيون تمورس إلول سليمان عميرات أسن 24 دي يوليون دوك سقوسن 29 ديث قارفوس دي توفيرت غاب 26 نسقوسن كان يكشم لايلان دي ديو فرار الزيت والن عبد الرحمن ميرا إذا سيد السوسرن أدييني أدي روح غار فرنسا هكنا دين هوني الجيريني لندينا غاب تمسلتن الجاير ذلافة لان يثيك الفن سوس الحو انتن مهلا لي جروب دو شوك انتمناتن الباري ميالي مصاليين نموسوا غنوا الجايرين غلو أمنية يتوطف غار الحبس دوك سقوسن 58 دي قسنطينة أكوذ الجرف دي ثمناتن مسيلة الحبس ورجين يرزي سيفادن يميد جيرتي قناثيني يكمل من نوينس بيدي فارسي الحبس يغان غار فرنسا دا شو كاس لي فو بابي يكمل دو قفريد لي جروب دو شوك نلباري يتوازن زد ذوك سقوس 61 يتوطف غار الحبس ذيك التنظن عند تعدف لصلة تورتور ثام قران ديك سان موريس دو لاردواز أكو دو لارزاك الميد 19 دي مغروس ذوك سقوس 62 عند ردي فاقس الدولة حريس نتم سبانيث إده قانيس ذواني الجزائريين دي روميين دي الباري يغالد غار الجزائر عندها يكمل من نوغينيس ميال لورغانيزاسيون أرمي سكرت من فرنسا ديك 18 دي طوفار دوك سقوس 67 غار 8 مغناس إغناون دي ميليتون ناسيوناليست سلالين د أموسون أماكداي يوسنو الفونة الجزائرية نغلو أم ديارا يقوبلي سيد أودافو ستوطفاين صغار الحبس 7 دي يوليون دوك سقوس 68 يعني ستوفرا مازال 9 وكورن وقبل تحكم في اللاس لاكور تيكراولي وثن وهران سلموت 4 سقوس ندوزكين إيكادي الحبس نوهران يومي قارن سانتا كروز سقوهرن غال الحبس مبارواقية عندي كاسيني سقواسن تسيين غال الحبس الحراش عندي قيم ستواقورن اكنا ديفاضك 23 دي يونيون دوك سقواسن 75 سمانا كان سقمي قموت بابس هشو كان وليشو شو سيارزاني فدن همي فاران من نوغي تراجوث أموسون سليمان عميرات نغلو أم ديارا يغال سوض منصيف روكونيو إياغريين 19 دقينيار دوك سقواسن 90 سليمان عميرات دام ديا غاف الجزائر ثما كذايت فينا راهي دون غار زداد سيم غير دانيس و ثلايان نغيد لسانن افيك سي ديفيرونس لينغويستيك و كولتورال سو ديونيا دو سقاردش نتمسال سليمان عميرات يرزد قو من زون يوليو دوك سقوس 92 هدي والي في كلتان كارو ثم داكلي سنو من نوغ ديك توكدوث ديك الجزائر محمد بوضياف يتوانغان 63 كانو قبل غار ثمانو سيرم محمد بوضياف يلنا وما يدي سليمان عميرات il est allé se c'est-à-dire sur la tombe sur le corps hein et il est tombé automatique là-bas il est tombé sur le corps de Boudiev il pouvait pas regarder avec toute sa force tout son courage il ne pouvait pas regarder la télévision tellement que ça lui avait fait du mal la mort de Boudiev mais Il a eu une belle mort. Il a eu la mort qu'il méritait. Et puis, j'étais contente de voir que les gens lui ont été reconnaissants. Ils sont venus, ils étaient nombreux pour se recueillir. Les gens, c'était des milliers qui rentraient à la maison. Le salon, c'est en bas. Ça, c'est notre tour. André faisait le tour. Et ressortait en pleurant. S'il était vivant, lui, jamais il aurait pensé. Il n'a pas fait pour tout ça. Il a fait pour l'Algérie. Il a toujours travaillé pour l'Algérie jusqu'à sa mort. C'était l'Algérie. Il avait dans le sang, dans le cœur et tout. Mais ce qu'il y avait de bien, c'est que tous les opposants, tous les membres du gouvernement, ils étaient tous ensemble. Il y a quelqu'un qui m'a dit, Madame Amirat, regardez ce qu'il a fait, Slimane. Il est arrivé à les réunir tous, les opposants, les autres du gouvernement. Ils sont tous réunis dans la fraternité. Et c'était ça le plus beau hommage qu'on pouvait lui rendre. C'était ça. Slimane Amirat, tu connais Mohamed Bouzif, cherchine menno, mais je cherchine une nidan. شارحين ترقيث من الجزائر يلها في الجزائر انتوكدوث في الجزائر انتموسني في الجزائر رايلحون غارزداث
ترقيث نسن هذو وادين الجزائر تتزايري ريج معناك وتزايريين. Thank you.